سلام علیکم صبح تمام شما بخیر. امروز یک نقلی نیشنل جغرافیک را بلده شمونم. این نقل را تقریبا 6 سال میشه که ما این ترجمه کده پیش کشتم. امروز از قد یادداشت پیدا کردم دیگه خلاصه بخشیشم نقل نم. نیشنل جغرافیک را خبر دارین که فیلم های مستند درباره حیوانات وحشی پخش میکرد و بسیار مفصل عادتهای مختلف حیوانات را نشان میداد. امروز نقل مو کسته همو کسایی که همی تحقیق را کردن، همو کسایی که همی آزمایش را کردن، همونا نام زیر خودون چشته بود. همون نام را ما بخشش موگم که مگه غیدی که صداقت یک روبا مشکوک مشه. اینمی عنوان همزی تحقیق از نام. عنوان را بعد از تحقیق نوشتن. همون چیز را که وش کردن بس در مطابق همزو همی عنوان را هشتن. این فیلم بود از طرف نیشنل جغرافیک، یک فیلم مستند بود یا مو ڈاکومنٹری مگی نا. دا این فیلم اینا کستا کیمرا ممرا نصب کده بود دوربین کی مگی دوربین هم مگا قوما کیمرا مو دا پاکستان کیمرا مگی کیمرا ممرا نصب کده بود. یک چند دنه کډال جوړ کده بود مو دا اینجی کده مگی دا جاغوری خو کډال مگا دیگه مناطق خبر ندارم چیز مگا هم زمین رکمی کنمی نمزی کی زردک مردک قیم منا کچالو قیم نا شلغم ملغم باینچ قیم نا ایگو چیز دیگه هم شاید قیم ندیگه ما خواهمی قصد چیزاره وش کدم چون مو دا اونج زندگی نکده دیگه شنیده یا وش کده از چیم خودیگه امی تر یک 3 دنا کډال انام اکنا دایی یک دنیزی کډال منی یک سلا یک چند دنا خروره حلال کده میله چند دنا خروره مجھے حلال کده میله دمینم زی یک سلا و منیم زی یک دنا کډال شي خرور میله امی سلا را دمینه یک دنا کډال میله امی کډال را دو دنی دیگه زیر سرش پوٹ منا یک لحظه پاس اینا خودن چی دور میشنا دگر نظاره منا در آزمایش منا قد کیمرا لگنده دور ششتا پوٹ شده توغ منا که چکار مشا گو نیم گیتا بعد ازی که نا همو سلی پر خرور دمین کډال میله یک دنا روبا پیدا مشه روبا را خدا می تر استعداد داده دیگه اونا از بوی خوراک خورا پیدا منا بس مای دمی کډال مرسا امی جی کی منی سلا خرویا امی خروگورا قد دان خو گرفته جای بجای نه ایشی وسر منا مینم زو کډال بس ای قدم مورا واپس کی مورا بزمو آدمی کی منیم زی گروپ کلان بودا سرمیر زیا بودا سرشناس زیا بودا اومگا اینا لی مورا دیگه گروی خورکوی منا دیگه دوستای خورکوی منا دیگه روباهارا قنجغی خمیارا چونکی خروگور د چیم خروش کده دیگه اینا یک دنه ریزه ماشینم امونجی اشتا که او دا ریموٹ کار منا پارسی جری سقیل مگا مو شاول ماول مگی دا خیال منا امو کی خامو ماشین کی خنجغی شی کدایی مدایی نه زمین رمیکلا قدمجی ماشینی ریموٹ کنٹرولی محققین امی سلی پر گوشت را جایش بدل منا ازو کډال یولنا بور منا زمینی یک کډال دیگه می نزه بس قد اسپری امی کډال کی اول منیش گوشت بود امی جی اسپری منا تاکہ امو بوی گوشت کی دمین امزی ورنہ کډال بود
اما بوی گوشت را گم کنه قدیس پری بوی گوشت را گم منه د دیگه کډال کس اینا د دویمنا کډال امی چیز رمیلا سلی پر گوشت رمیلا سر زور پوٹ ہونا تقریباً گو نیم گھنٹہ بعد امی روبا دوبارہ قدافتشتنی دیگر مایا مورا یگافتشتنا روبای دیگر قنجیغ خیرتا مایرا ممو کډالی اولنا امو کډی اولنا منیم زکی سلی پر خروب طرف همزو مورا بسیار د خوشحالی دیگه امی اولنا روبا پیش دیگه اسپس پس جمایا هرچی که تمام زنا گشتن خرور پیدا نتنستن زمین رو بوی کدن کی سرافتن کی و سرافتن چندان فایده نکد امی آفت اشتنا روبا کی قدزی اولنا روبا همده بدن امینا تمام شیئی کده پاس را امی روبا گروپ شی کی قدزی همده بود یعنی منا تمام شیئی کده پاس را مگر امی اولنا روبا د دل چی جور نمیمد چون ای گوشت روش کده بود دیگه خود چی قدان خویر جای بجای کده بود ای کستا باورش نمایا کہ گوشت انجینیا می کردا کلو می کردا بوی منا مگر یک گبی تعجب اینجی بود که بسیار د تیزی رام و رفت بسیار د تیزی یعنی عجله داشت جلدی داشت که امیر رنگشون زود پیدا کنه زمینار بوی مکد با سر خوبال کده سنزور و باها کس گیرش رفتد پس رفتد و پیش زور و باها کی سیبیت خوردد که بین اونجا یک بلو گوشت خرویا بوری خروار بخرینه سنزوا توغم کد دیگه نومید مشود اوگوس پن او دیگه رو باها که نومید چدد پس رفتد ای سنزنا توغم کد اما دوستای خوری که ارده بودم یا هفتش روبای دیگره اینا درو دور شده رایی بود مگر ای بسیار د بیچینی بسیار د اضطراب زمین بوی کده گشته رایی بود امی محققین امی دویمنا کډال را که منیش گوشت خرور اشتا بودم خروگور اشتا بود سلی خرور سرپوش ازیر قد سیم بستا کده تشکی دیگه خود پیش خو بردد نه امینا همی سرپوش را کم ذرا کش نکن دوربین لگیده دیگه من دوربین من کیمرا توخ کده امی سرپوش را کم ذرا کش نه یک قطره سر امزی کډال را لوج منا من امزی کډال کی چیز اشتا بوده گمی سلی پر خرور اشتا بوده ای که کډال را پس منا سرپوش را پس منا حتمن دیگه روبا کستا اوشی مشا روبا کی از یک چلونگی مقص کی کډال سرپوش کډال پس شده خروگور مینگر نه گوشایش بیچاره شیخ مشا یک لحظه ایسی توپ نه یک لحظه اوتو توپ نه خوشحالی مگر یک بسیار حرکت جالب را یک کار جالب را انجام میدیا یک دنه خرورا قد دندو گرفته علمشا مورا اسپس سمزو دوستای خو اسپس سمزو گروپ خو اسپس سمزو انوالای خو مگر امی تیمی کارشناس چون اینا ازمایش منا درو اینا تحقیق منا امی کډال را باز بدل منا امی سلی پر خرور باز از منیزی کډال دویم بور کده د سیمنا کډال میلا بس بلی دویمنا کډال بس هم اسپری منا کی بوی گوشت از منیزی گوم شد چون یک بلوک دیر خروگو دمی نزیب بوده نه باز اسپری منا بوی موی را گم منا خروک یک دنا روباک یک دنا خرور ددان خیرتا مورا بس دوباره هم لشکر را قنجیگه خش کده میره مگه نه زوی ماخ پیدا کد مینا اینه خروب بودک رسکدنی بودک باین این خروگو باز دوباره روباها باز که هر چی میگرده دوباره
بعضی خروگو گومه پیدا نمیتونه. چون بعضی نه این محققین باز کډاله بدلی کده از کډاره بدلی کده نه جایشی بدلی کده امو سلی پر خرور گرته ده من سیمنا کډا یا من سیمنا کډاله اشتا امی گروپ یافتاشتنه باز ناکام مشه باز واپس مرار چی بوی منار چی میگرده پیدا نمیکنه. اینا دیگه درو د کیمرا سیل منه این دفعه اموالنا روبا که گوشت پیدا کرده رفتت سیبیت خورده دیگان والای خورده پورا گروپ را این دفعه ای جمو گوشت دیگه ډونډل نمونه دمیزی دویمنا کډال کی گوشت وش کده بود پورگور وش کده بود منی امزو قرار مور دراز مکشه امی روبا دیگه ډونډل ایش نمونه د نظر زیای تر مایا کی بگی ای خاوکت امی روبا رفت دمنی امزو دویمنا کډال خاوکت ای محققین امی طرف فکر منا ای دراز کشید بگه دراز کشید یک بلوک دیر شد مگر محققین وش کدن کی هیچ طوره نیه ای روبا یکتا خاورف چیز کار شد از جای کو چرا بال نمشه امی تر قرار رقمی که مرغ آدم نمیکنه یا گو دور مور کس خبر نشته امی تر بغیر از اینکه از پایش آواز برشنه اینا رفتن که امی روبا آواز پای مرشینده تو تانک نبور تو خنی که روبا چیز کار نه وقتی که نزدیک رفت دید که روبا یه شور نمکره چو مویر شور داد یا قدیس کو شور داد نه بابا روبا مرده یا بسیار قدر ایران شد بیخی کلو ایران شد کی روبا این خویال تازه یک لحظه پیشی زنده بودیر چیز کد کی مرد منا مبرا امی نووارا لاشی بال کده دا لیبارٹری مبرا دا لابراتوار مبرا مو دا کوئٹا دا پاکستان پوسٹ مارٹم مگیری کده اونجی خوار چیز که مگی خلاصا ایرا تکاو پارا کده آزمائش نا کی روبا چرا مرده چرا پیشتر زنده بود یک لحظه پیش زنده بود ای چرا مرده ازو بعد معلوم مشه کی د لابراتوار معلوم مشه کی سخته کده ای د نتیجه یک شاک د نتیجه یک شوک سکته قلبی کده هارت اٹیک هم ده بلیشی اول شاک هم ده از دو شاک بعد هارت اٹیک هم ده و یک سکته مغزی صورت گرفته ای مرده روبا یک حیوانی هسته که نمادی هیلگری نمادی مکاری است روبا ده بین حیوانات وحشی از تمام کده مکار از تمام کده هیلگر از تمام کده گفته ہے بچائے ریزہ پاٹ باز از تمام کده لوبی لازریه ایک تینگره لوب مگنه از تمام کده لوبی ده بین حیوانات وحشی انمی روبای وقتی که هما نتیجه بسیار کتا نتیجه ده امی نتیجه چلا بریز مو شاکین کنه وقتی احساس منه که صداقت شی ده پیش دوستای شی از بین رفته و روبا دروغگوی برشده امزی صدمه ای یک روبای مکار یک روبای هیلگر تو وقتی امزی صدمه بلیزی هارت اٹیک مایه که وقتی مگه صداقت شی از بین رفته پیش دوستای شی پیش دوستای خو دروغگوی برشده اینمینجی بلیزی هارت اٹیک مایه اینمینجی سکته منه از سکته مغزی ممره یعنی از شرم مرده از خجالتی مرده این تحقیقات کده اونمو کسا کی امی آزمائش نکده ایرمنا در لیبارٹری مبره نه آزمائش نه مرگ نتیجه مرگ زیر پیدا منه لیکن مو شما تو خنی نه چی کس کلو آدمایا
که د روزی هزارها دروغ رلول میده، روزانه هزارها دروغ مگن. وقتی که د انتخابات استا مشد د جلسای خو چې قص دروغ مگه، د هر محله د خانه هر کس کی موره همونجی چې قص دروغ مگه که ما بلده شما از اسمو ستاره د زمین تامونو، که ما بلده شما ایت شیله د وجود نداره، دریای وجود نداره پټکنه مگه، ما بلده شما پول جوړ مرم او مردم هم ساده یه به قصد مگه کلالی جی دریای اجنیه تو پول چطور جوړ منی. روزانه یعنی متر دروغا مگه. بعد ازی کی یا سر اقتدار مایا بعد ازی کی اینای دروغ رموگا بسیار زود دروغ شه اشکارم مشه. امی دروغ بالکل اشکار مشه که امی آدم دروغ گفته نه، مگر اینا امی دروغ گوی آدم ها امو تر ککرا کرا مورن، امو تر شیخ گرفته خود خورا مورن، ام بلی پیشنه چی به خدا ده خم لا پیداش نه. افسوس خود اینجیه نه قوما، افسوس خود اینجیه کی تابالی هم دروغ مگن، تابالی هم دروغ مگن و وقسم سفیدن که خودون چی هر کار کده پروا نداره، کس حساب نمیده از دیگرو حساب میخواه. یعنی شما اندازه کن که انسان یک قص پست میشه نه، انسان بعضی غیتا تمام را نمیگم امی دروغ گویار میگم نه، بعضی غیتا یک قدر از حیوان کده یک قدر پست میشه که کرامت اخلاقی حیوان ده بلی زنا زور میشه، پیشی کرامت اخلاقی حیوان سر زنا تا اینا خمه دیگه بس زنا در خونه میگرن و منافقت تا جامعه چقدر غدره نه، که مردم ها خوب مفهمه که اینمی آدم دروغ گفته، مردم ها خوب مفهمه که اینمی آدم یک ذره ده بلی گبای خسته نشده، بعضم گرد گوشهشی جمع، بعضی آدم ها رو مگم خودون چی خوب خبره که دیگه کس قد از ما نیه از بس که غدر دروغ گفته، این خودون چی چیم سفیده خودون چی دیته که خوب خود ککرک گرفته را باره بلی پیشنه خو خمم نمیره ای جدا گبه، لیکن ایرم خبر داره که کس نمنده جد گوشش. امی ٹیسٹی کی دانشمندہ یا امی محققین د جنگل رافت د بلی روبا کت، اگرچہ یک ٹیسٹ بسیار بے رحمانہ بود مگر یک نتیجه بسیار تکان دهنده و یک نتیجه بسیار کلان برای انسانای چمسفید و دروغگوی داشت. امیدوارم که یمی قصه بلده تمام شم قصه که منیشی گباه یاد گرفتنی باشه داشته بودشه و باز تکرار کنم که این قصه کو ما تاریخ نوٹ کردم 24 دسامبر 2020 بود که ما یہ آزرگی ترجمه کده نوشته کده اشتدم منی موبایل خو منی کونا موبایل خو رزی خاطرم ورته نکدم که بیخی قدر منی زو یاد داشتایم است. سلامت باشین، تمام شم، جور باشین.